ونجاں تیار تھی ڳئن، ونجاں تیار تھی ڳئن۔ وینداں علاقے جیڑھے غریب غربا ہن، انہیں کوں ونجاں ݙینداں، انہیں کوں وی پتہ لڳے نا سردار چھوٹے خان نے قربانی کیتی ہے۔ مولوی صاحب۔ جی سائیں۔ آؤ سائیں، سݨا، اے ونڈی چا ونڄو اپݨی۔ اچھا، ٹھیک ہے سائیں۔ جلدی۔ ہاں، ہک منٹ، ہک منٹ، کیݙے ویندے پئے؟ کھڑو تاں سہی۔ خیر۔ اے فوٹو چھکاݨے صاحب۔ کیا ہے؟ تصویر بݨاوݨے، تصویر۔ کیت کیتے خیر؟ نشہ کیتے نہیں، میں تصویر بݨا دیتا۔ اچھا۔ جی۔ کھڑو۔ ٹھیک ہے۔ یا اللہ، ساݙے کولوں تاں توفیق کائے نہیں کہ اساں قربانی کر سڳوں، لیکن جنہیں کوں تیں قربانی دی توفیق ݙتی ہے، انہیں وچ اتنی زیادہ آکڑ، ݙو ٻوٹیاں تے ݙو چھچھڑے۔ کیا ایندا میں کریساں، میں کھاساں، میݙے ٻال کھاسن۔ الٹا فوٹو اچ نال چھکیسی، فیس بک تے لیسی، ساݙی غریبی دا مذاق ہی اݙیسی۔ ایندے نال کوئی نہ کوئی حربہ کرݨا چاہیدا ہے۔ اے جیڑھے سردار لوک ہن نا، اے ایویں باز نہیں آندے۔ اگر اڄ میں ایندا کجھ نہ کیتا نا، ہر قربانی تے ایویں کریسی۔ جب تک اینکوں کوئی چنڳا جیہاں سبق نہ سکھایا ڳیا، اے باز نہیں آندا۔ اڄ میں ایندا حربہ کرینا۔ شاباش بیٹا۔ السلام علیکم مزمل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، قربانی کیتے وے بھرا؟ جی ہاں، ماشاءاللہ، قربانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لالا اول اساں تاں ہیں غریب بندے، اللہ توفیق عطا فرماوے، اساں وی قربانی کروں۔ آمین۔ ہک مسئلہ گھن کے آیا یار تیرے۔ حکم کرو یار۔ غریب بندے دا ایہو وس چلدے کہ اپݨے کولوں تھوڑے جیہے چنڳے بندے تے ٹر ویندے، کوئی مسئلہ ہو۔ حکم کر دے گا، ہک ڳالھ۔ لالا عرض ہے، ساݙے علاقے دا جیڑھا سردار چھوٹے خان ہے۔ ہاں، سردار او چھوٹے خان، ہاں، ہاں، ٹھیک۔ اوویں تاں کہیں دا گلہ نہیں کرݨا چاہیدا، اچھی ڳالھ نہیں۔ بالکل صحیح۔ لیکن عرض اے ہے، او بندہ ہݨے میݙے کول آئے، اے ݙو ٻوٹیاں میکوں ݙے ڳئے، ݙو چھچھڑے ݙے ڳئے۔ ہاں۔ ٹھیک ہے، نال اپݨی فوٹو میݙی چھکوائی سی، شاید او فیس بک تے سٹیسی یا ایݙے اوݙے، ساݙی غربت دا مذاق اݙیندے او بندہ۔ ایویں ڳالھ۔ میں ہݨ او تیکوں آکھݨ آیا کہ یار، ایں بندے دا میں کیا کراں، ݙسو، ساݙی غربت دا مذاق اݙے۔ کیا غریب بندہ دا جیوݨ دا حق کوئی نہیں دنیا تے؟ کیا مر ونڄے غریب؟ نہ، ہاں۔ لالا، ڳالھ تیݙی بالکل بجا ہے۔ خدا واقعی نے سبق ݙیوݨا چاہیدا، میرے کول لائن ہے، ڳالھ سݨ۔ غریب بندے ہیں، اساں کیا سبق ݙے سڳدے ہیں لالا؟ یار، ہک ڳالھ ہے، توں آ، میری ڳالھ سݨ، پلان ہے۔ اچھا۔ ٹھیک ہے؟ ہاں، اے ڳالھ تیری ٹھیک ہے۔ اے ٹھیک ہے۔ اے کوئی جب تک سبق نہیں آندا نا، ایویں باز نہیں آندا۔ ٹھیک ہے لالا، پلان تیار ہے۔ تیار ہے۔ اوئے، خیر ہے، اوئے، خیر ہے میرا پتر۔ کیا تھی ڳیا بس؟ اوئے، اوئے، کیا تھی ڳیا بھائی؟ گودا ڳالھ سݨ، ہݨ اے موقع ہوں چنڳا، ساݙا پلان کامیاب تھی ڳیا، ٹھیک ہے؟ اے بھڄ تے ونڄو، میں چپ کر ݙے تے ونڄݨ چاہو۔ پھدو، پھدو، پھدو۔ او ہائے، پولیس والے میکوں تاں کوٹ کوٹ مار کھڑیسن۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے کھا ونڈیاں کھڑیاں یا۔ رکو ذرا، صبر کرو۔ اوئے، میرے ونڈیاں کون چا ڳیا؟ ہائے ہائے، برباد تھی ڳیوں۔ اوئے ہوئے۔ میرے تے ابے سردار بدھے خان میکوں ونڈیاں ݙتے ہن۔ میں تاں پھوت بݨی ودا ہم۔ ونڈیاں چا ڳئن۔ ہݨ کیا بݨسی؟ ابا تے میکوں گھیل گھیل تے مار گھتیسی۔ ہیلو سردار چھوٹے خان، خیر ہے لالا، کیوں پریشان تھیا ودیں؟ لالا، میرے ابے سردار بدھے خان میکوں ونڈیاں ݙتیاں ہن۔ اچھا۔ ٹھیک ہے۔ راہیں وݙا سارا حادثہ پیش آئے میرے سامݨے ہی۔ میں گزردا پیا، راہ دے اڳوں آ ڳئے۔ انہاں دا ایکسیڈنٹ تھی پئے۔ اتھاں ہک وݙا سارا معاملہ بݨ ڳئے۔ اچھا لالا، انہیں ٻالیں دی وجہ توں پریشان جیڑھے ایکسیڈنٹ تھئے؟ نہیں، نہیں، انہیں ٻالیں دی وجہ کنے میں پریشان نہیں۔ تے کیوں پریشان؟ میں اپݨے ونڈیاں دی وجہ کنے پریشان ہاں۔ چوری تھی ڳئے ونڈیاں؟ ونڈیاں چوری تھی ڳئے۔ سردار چھوٹے خان، ٹینشن نہ گھن، تیݙے ونڈیاں ساݙے کولوں محفوظ ہن، اساں آپ چاتن تیݙے کولوں۔ اچھا لالا، سردار چھوٹے خان، میری ڳالھ سݨ۔ تیݙا طریقہ کار ہے، توں ہر قربانی دے موقع تے ایویں کریندیں، ݙو ٻوٹیاں، ݙو چھچھڑے غریبیں دے گھر پچیندیں۔ میکوں اے ݙس، اللہ پاک نے تیکوں ݙتی ہے، توں غریبیں دا مذاق کیوں اݙیندیں؟ ہیں؟ اساں تیکوں سبق سکھاوݨ واسطے اے سارا کجھ کیتے۔ ٹھیک ہے؟ اچھا۔ ول توں ایݙے فیس بک تے فوٹو وی سٹیندیں، لوکیں کوں وی ݙکھیندیں۔ ہیں؟ اساں ساݙی غربت دا توں مذاق اݙیندیں۔ اے کیجھی قربانی ہے؟ اساں سارا کجھ ات واسطے کیتے تاکہ تیں سردار کوں اساں اے سمجھا سڳوں بھئی قربانی جیڑھا نا لوکیں کوں ݙکھاوݨ دا ناں نہیں۔ قربانی ہے اللہ دی رضا حاصل کرݨ دا ناں، اللہ دی خوشنودی حاصل کرݨ دا ناں قربانی ہے، اللہ کوں راضی کرݨ دا ناں قربانی ہے، ہمسائیں دے حقوق ادا کرݨ دا ناں قربانی ہے۔ اے تاں نہیں جو ݙو ٻوٹیاں تے ݙو چھچھڑے چئی ڳیا، غریبیں کوں ونڄ تے ݙتا، ایݙو فوٹو وی چھکیا، ول فیس بک تے اپݨی چاڑھ ݙتا۔ اے کیڑھی قربانی ہے؟ اساں سارا کجھ اے تیکوں سبق سکھاوݨ واسطے کیتے۔ خدارا، خدارا، قربانی کوں مذاق نہ سمجھ۔ قربانی کوں مذاق نہیں سمجھݨا۔ بالکل۔ غریبیں دی غربت دا مذاق نہیں اݙاوݨا، ٹھیک ہے؟ بالکل۔ اگر پہنچا سڳدے وے، کلو ہے، ادھا کلو ہے، جتنا گوشت ہے انہاں دے گھر ونڄ تے پہنچاؤ۔ اور اگر تھی سڳے تاں گھیو، لوݨ، مرچاں، بصل، ٹماٹر جتنا تھی سڳے او وی مہیا کرو۔ قربانی تاں ول ایندا حق ادا تھیسی نا قربانی دا۔ ہݨ میکوں ݙس، آئندہ اے حرکت کریسیں؟ نہ، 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 اے حرکت نہیں کرݨی۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے، میکوں سمجھ لڳ ڳئی۔ اچھا۔ تساں جیڑھا میکوں اے سبق ݙتے، میکوں زندگی بھر یاد رہسی۔ صحیح۔ اے میکوں بھلسی نہ۔ Very good. انشاءاللہ اللہ دے حکم نال اے کم نہ تھیسی اڄ توں بعد۔ خدارا قربانی کے اس مبارک موقع پر اپنے قریبی لوگوں کا خصوصی خیال رکھیں۔